Piştî ku rewşa karebê berev lawazî çû û demjimêrên hebûna karebê kêm bûn, me daxwaz kir eva rûnkirina bo endam perlemana bidene diyarkirin dîf madê 53 yasa perlemanî. Ev data hemî ev tefasîle me diyar kirin. Her çende ku berhemênana karebê heyva 12 em şên bêjin 300 megawatt zêdetir lê hatîne. Beş ber ku xwast ser karebê zêde bûye, xelkek o sed zanît ku demjimêr yanî megawatê kêm bûye. Nexêr megawatt em şên bêjin li va 8 roja beramber li heyva 11 teqrîben 300 350 megawatê karebê zêdetir lê hatîne. Ev e bû cara êkê ku duhî 3685 megawatê karebê me yê belave kirîn. Nikep ev berhemênana me hey em navbera 9 heta 12 saeta em ê karebê den yanî ew gropê evro 9 saet hebin roja dî 12 yanî muedel em şên bêjin navbeyna 9 bû 12 saetan e. Em wek Wezareta Karebê li gel Wezareta Samanê Suriştî li dîv tewcîhatê Serokê Hikûmetê hemî hewlayê den ku ev rewşe berev baştir biçît. Başiya wê jî li ser hindê ye dabînkirina sotemeniyê. Sotemenî jî li mihetê Xormele hindek ya zêde bûy û bi umêdên heta dûma evê heyvê kemiyeka dîtir jî zêde bît. Her wisa mihetê xebat nûke 175 megawatê dikare bê berhem tînît. Ev e jî bo cara êkê ye û her di vê heyvê de em teweqe dikin ku berev 250 heta 280 megawatê dikare bê biçe. بەڕێز وەزیری کارەبا، خواستی هەرێمی کوردستان چەندە بۆ کارەبا و چەند بەرهەم دێ و چەند پێویستە؟ وابزانم لە ڕاپۆرتەکە خستە ڕوو 147 ملیۆن دۆلار پێویستە بۆ ئەوەی کەوا کارەبا سەرووی 20 کاژێر بدرێتن. ئایا گەر ڕوونکردنەوە بدەیت؟ بەلێ بخۆ ئەو خواستا me تقریبا نوکە نابەرا 5500 بۆ 6000 مێگاواتانە. ئەوە بەرهەم تێ 3600 یعنی نابەرا 500 هەتا 600 مێگاواتانە. ئەو رقمێ جەنابی تە گوتی تنێ ئەو بۆ تەوضیحێ بوو کانێ چەند بارگرانیە هەتا تو 1000 مێگاواتت کارە بێ بەرهەم بینی. حەقێ سوتەمەنیە لەگەل مستثمری 147 ملیۆن بۆ ئێک هەیف بۆ 1000 مێگاواتە هەکە ئەم زێدەکەن. ئەو بەرهەمێنانە me hey نوکە ڕاستی وەکی بێژن gelek kare ya berzet bît هەندێک شوان سەبەبێت تەکنیکینە هەندێک شوان ڕێنما بوون ku berî نوکە هەر پێکهاتەیەک هەکە بزێدەگاوی هات با پێکینان سەنەدا تاپۆی نەبوو بۆ me نەبوو ئەم میتەری بدانن نوکە ئەو ژی پشتی چاردەی 11 و ئەنجومەن گەل چار وەزارەتێت معنی وەزارەتە داد و کشتوکال و شارەوانی وەزارەتە کارەبێ ئەو ژی هاتە چارەسەرکردن نوکە خەلکێ me مراجعەت کرد و ئەو کارەبا بەرزت بۆ ژی دێ زڤرتەوە. بەرهەمێنانێ بکەن یەت کۆمپانیا ماس بتنێ 24ن شەش یەت خۆرمەلەنە و چار یەت قەیوانن یعنی وەک عەدەدێ وحدادا پترە بەس ئەوێت شولی دا مەگوتی ئەو 13 ئەون چونکی ئەف کەمیە غازێ ئەوال بەردەستێ me تنێ بارا ئەوێت کرد. بەلێ هەکە سوتەمەنی بێتە دابینکردن مێگاوات دێ زێدە بێن و وێگاوێ دەمژمێرێن هەبوونا کارە بێژ دێ بەڕێز وەزیری کارەبا کەی کارەبا دەبتە 24 کاژێری؟ ئەوە بەلێ. پرسیارێک هەموو خەڵک دەیکا. کێ هەر وەختێ سوتەمەنی وەک غاز و ئەم تەوەقعات کەن ژی ممەسلێ سامانێ سروشتیش گەل مەیە کو دومایە 2020 بۆ 21 دیف پلانا وەزارەتە سامانی سروشتی ئەوە کو غاز بگەهتە هەمی محەتاتا و ئەو کەمیە غازێ دانا غازژی دیسا ئەف وعدێ دای کو 20 بۆ 21 غاز زێدەتر لێبێت دانانا ئەوی پرۆژە پیڤەرێ زیرەک ئەم ئومێدن کو وەزعێ کارەبێ بەرە باشتر بچێت.